جہان دنیا دی سوچ بعد اچ، خدا دا پہلا خیال توں ہیں۔ کمال قدرت وی ہن کروڑاں، پر وجود قدرت کمال توں ہیں۔ توں بادشاہاں دا بادشاہ ہیں، توں شہنشاہاں دا شہنشاہ ہیں۔ توں بادشاہاں دا بادشاہ ہیں، سبھی شہنشاہ رعایا تیݙی، تیݙا شہنشاہ ہک شہنشاہ، اوندا جاہ و جلال توں ہیں۔ توں بادشاہاں دا بادشاہ ہیں، توں شہنشاہاں دا شہنشاہ ہیں، سبھی شہنشاہ رعایا تیݙی، تیݙا شہنشاہ ہک شہنشاہ، اوندا جاہ و جلال توں ہیں۔ شعر قابل غور ہے۔ خدا وی حی و قیوم ذات ہے، خدا وی حی و قیوم ذات ہے، اوندا محبوب وی حیات ہے۔ جے نی منیندے انہاں دی مرضی، میݙے دا ہر وقت نال توں ہیں۔ خدا وی حی و قیوم ذات ہے، اوندا محبوب وی حیات ہے۔ جے نی منیندے انہاں دی مرضی، میݙے دا ہر وقت نال توں ہیں۔ تے عکس جلوے دا کر ڳیا ہے، عکس جلوے دا کر ڳیا ہے بے ہوش کلیم طور کولے۔ عکس جلوے دا کر ڳیا ہے بے ہوش کلیم طور کولے۔ جے تیکوں ݙیکھاں تاں سینہ ٹھردے، خدا دا اے جھیاں وصال توں ہیں۔ جے تیکوں ݙیکھاں تاں سینہ ٹھردے، خدا دا اے جھیاں وصال توں ہیں۔ اے چندر تارے دے سب نظارے، خدا نے تیݙی ہے ویل گھولی۔ اے چندر تارے دے سب نظارے، خدا نے تیݙی ہے ویل گھولی۔ حسن یوسف ڳݨاواں تیݙا، سراپا حسن و جمال توں ہیں۔ حسن یوسف ڳݨاواں تیݙا، سراپا حسن و جمال توں ہیں۔ میں ہیرا موتی یا لعل ای آکھاں، اے تیݙی جتی دا مول کینی۔ میں ہیرا موتی یا لعل ای آکھاں، اے تیݙی جتی دا مول کینی۔ مثال تیݙی میں ݙیواں کیویں، جو بے مثل بے مثال توں ہیں۔ مثال تیݙی میں ݙیواں کیویں، جو بے مثل بے مثال توں ہیں۔ میں نور آکھاں تاں کوڑ کینی، میں نور آکھاں تاں کوڑ کینی، بشر وی آکھاں تاں اے وی سچ ہے۔ میں نور آکھاں تاں کوڑ کینی، بشر وی آکھاں تاں اے وی سچ ہے۔ میں نور آکھاں تاں کوڑ کینی، بشر وی آکھاں تاں اے وی سچ ہے۔ حقیقت سمجھ نی آندی تیݙی، عجیب اللہ دی چال توں ہیں۔ حقیقت سمجھ نی آندی تیݙی، عجیب اللہ دی چال توں ہیں۔ زمانہ پندا پئے تیݙے در توں، سوالی شاکر وی بݨ کے آئے۔ زمانہ پندا پئے تیݙے در توں، سوالی شاکر وی بݨ کے آئے۔ حضور لوکاں دا ہے سوال جنت، میݙا حضور سوال توں ہیں۔ حضور لوکاں دا ہے سوال جنت، حضور میݙا سوال توں ہیں۔ اے تھوڑے تھوڑے اڳاں تھی آؤ، اے محفل دے خلاف ہے ادب دے۔ اڳاں تھی آؤ، اے پاڑا دا سیاݨے۔ یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ گھر علی دے، گھر علی دے حسین آ ڳئے، گھر علی دے حسین آ ڳئے، پاک زہرا دے چین آ ڳئے۔ گھر علی دے، مل کے پڑھو چا، اہل بیت دا ذکر ہے۔ گھر علی دے حسین آ ڳئے، پاک زہرا دے چین آ ڳئے، پاک زہرا دے چین آ ڳئے۔ ابو طالب کوں چاواں چڑھیا، ابو طالب سبحان اللہ۔ کوں چاواں چڑھیا، حوراں مل کے او راہواں کھڑیاں۔ سبحان اللہ۔ حوراں مل کے او راہواں کھڑیاں، مصطفیٰ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، ثنا مصطفیٰ۔ مصطفیٰ دے او نین آ ڳئے، پاک زہرا دے چین آ ڳئے۔ مصطفیٰ دے او نین آ ڳئے، پاک زہرا دے چین آ ڳئے۔ سبحان اللہ۔ پاک نانا تے پاک بابا، پاک نانا تے پاک بابا، پاک اماں تے پاک بھائی۔ حسین آ ڳئے، پاک زہرا دے چین آ ڳئے۔ میں نعرہ لیسوں۔